گوادر سٹی نیوز کہ گوادر شہر ءِ توکا بازیں سالاں چی، بلکیں بگندے 2000 منی ہیالا 19 ءَ چی ادا کور کنگائیں شہر ءِ، بلکیں ضلع ءِ، ادے سیاسی سرگرمی بیتگاں، تعلیمی، ادبی، چاگردی، ہرچ وڑیں سرگرمی اور ایکٹیویٹیز چست و ایر کور کتگاں و مہلوک ءَ، لس مہلوک ءَ انفارمیشن داتگی و نہ صرف ایشی ءَ انفارمیشن داتا بلکہ لہتیں انچیں پروگرام کتگاں کہ آ گوادر ءِ تاریخ ءِ بارے ءَ اور ادے تعلیم، ادے چاگرد، اے منی ہیالا اے سکیں مزنیں سرپدی یے ادے مہلوک ءَ رستہ۔ تو مرچی اے گوادر سٹی نیوز نی بدل بئیگاں یک نوکیں نامے ءَ گوں گوادر ڈیجیٹل نیوز ءِ نام ءَ۔ و مئے امید ہمیش ایں کہ گوادر ڈیجیٹل نیوز چو وتی گوستگیں روایتاناں برقرار داری و گیشتر شرتریں وڑی ءَ مہلوک ءَ سرپدی داں و مئے شہر ءِ نہ صرف بلکہ پوریں ضلع ءِ سرگرمیاں، ہرچ وڑیں چاگردی سرگرمیاں ایشاناں کور کنت، مہلوک ءَ سرپدی داں، آگاہی داں و اے سفر ءَ دیما بارت۔ منتوار۔